سلام نعم تخاتلتنا إذا مدب كم يتخنوا كم يعلهم بزلهم سلام تأنا سنة زلوا جزيه تعرفوا تلو مع الملء تسفى كم تلمد مساخم زلوا حوهم جريه إذن رياز لنا أبجزنا بزت فلالي من جدي نايمن دا ورقات ويكاتي وول بيبرز بحال أبزت فلالي بوتا كهلونا نبري السينما أبازروم ويكا أب نايجزنا بيدرومس ويكا أبناء الصالون زلوا من دا ورقة زلوا كخون خيل ويون اتي باب كورن تبعيل تسوعون كهلي خيلي مالتي إذن ريا زلنا أب بازروم كوينو إزي براون زرعنا زلوا دراب سيلين نيرو اتي لايت كاب لعن نيرو مالتي لايت أم مغيار أبزخت كله اتي دراب سيلين انداو دغه لوز لازنا بري يودق نيرو مالتي كومدما إذن ريا زلنا أب بازروم كوينو اتي ناتو من دا وول بيبر مالتي وول بيبر هجيب تفعل من قدي قبل عليه حبرين دحر تلخيو انت يخوني اتسيم ناتو سيم مالتكا اتي ناي مراخبي بوتاتات كل جزيه السو اتلاين ناتو يرأي مالتي قال لما حبري امن لخيو لو جزيه قبل عليه امن لخيو اتي ناتو لوز تخونه بوتا حبري ويكا مس لخنايو اتي لوز دلو بوتا حبري يصقبمو اتي ورقات نلعلي حاف يبل حافاب زبللو دما اتي نحنا انلخيو زلنا حبري لكع ويكا سموز ايرأينان ابقليو حاف كبليو ابقليو خا ستيك خونيو ابقليو خا اتلاين كقبرلناوي ملكع نايتي مندق يغيرو مالتيو انتاينو مقباريو ابزي اتريو زلخم ناتي وول بيبر ناي قدم زنبره قليتنا حبر ملكاي مالتيو اسو دما اتي سيلين ناي قدم لعليو نيرو والحانتي دامجاي نبورن تراين تايو اتي سيلين مستسرحه حبري ايت الخير مالتي كم زن رياد لنا دما اتي ألمنيوم مندق تغيرو دراب سيلين اب فرق نايتي مندق دراب سيلين تغيرو اتي سيلين نايتي بازروم نوح كنسو حاصير مسيلو نير مالتي سو بزلو اغباب نتي دراب سيلين زنبره ناي قدم علي دما كم بحدش نتو ورقات قليتنا اتي مندق حبر ملكايو sometimes easy wallpaper سويلو زقلتل كالو sometimes كا كبيد نمغلاتو زبلاكا زصقمكا ነገር አሎ حساب كتقلطو خلخاون اتي ناتو دراي وول من حيزو يقلتي sometimes ون كمو اتي wallpaper patch كيتغبره ويكا برايم كيتغبره تراي ابل سيون دحر حبر لخيمو اتي جلو ناتو ستيكس لزخون كتالي خلخا اشغاري يخون وي نتورقات مستعليون كمو اتي ناتو جلو او ستيك خونمو حبري وي باتش كنغبر خلنا دما ناي جلو نغير يرامو نتي حبري نصغو بزتخاله متن بار ابزي نتورقات بكوب تقاليتو اتي جلو كاو تعاليو باتش زدليو باتش كنغبرينا حبري برايم تغيرخا بدحريو اتي ندالي حبري ملكايو مالتي نحنساب اخل بوتا نحلو نحلو ملكو بوتا نحلو نحلو حبري كساب كندي يغيرنا تجازاغن بزخ نردا نخيل مالتي سلازي ازي كم عين زلنا نحر كوينو كن قلت كله بقليو تيب غيرنا بنشتي تقاليطا مو تيب غيرنا خنت حزان ندلي قولو غيرنا خنت حزان ندلي بزحات كنهلو نخيلينا سلازي از ورقه زتالي لما كم بحدش برايم تغيرو حبر خلكايو كومو دما اب ناي تاب وتي ناتو تايل لوز دخونه بوتا كومو دما اتي سيليكون زغبرو بوتا اب زنو حق زي انتاي خوني يدرقمو السخنه كله كراكي فتر اذا كراكين كا نمنتاي تخون مايك نحسب اب شاور نوستل غزي دما بوزاتو ماي نابتحتو واي كفال نايتي شاورنا زلو يفسسمو اب صالون كخون خيل بيزمنت خون خيل اتي ماي ينطب موتي سيليناتنا خا بماي بلاشو مالتي سلازي نعو افويد كنقبر دما نتي سيليكون حقيقنا كم بحدش حد سيليكون كنسرح لينا كنقبر لينا كوم دما اتي لوز دخونه تايل دما قليته نعو كم بحدش كنسرح مالتي 4 تايل لوز دخونه لو افتانا انغولو نعن الينا كم بحدش برايم تغيرو قلطان كسرحانين بدحريخا غراوت كغبري نعو نت سيليكون قليته دما حد سيليكون كغبري سيليكونن كوكن انتاي يفلليو ابزي بالحتو سيليكون مالت اتي ماي زكلاخل ماي ريزيستانت زخونه زبزح غزي ابازروم ويكا ابكشنه كومودما افينسترا اماي انفولف زخونه بوتا نتقمليو مهنياتو سنر تاغيمنا
ማይ ናፍቲ ዝደለናዮ ዝገበርናሉ ቦታ ካኣቱ ኣይክእልኒ ምክንያቱ ወረር ፕሩፍ ስለዝኾነ ካብ ኣሰራርሑ እቲ ኮክ ዝበሃል ድማ ኣብ ምንታይ ንጥቀመሉ ኣብ መንደቕ ስፔሻሊ ድማ ኣብ ናይ ማዕጾ ሞልዲን ወይ ከዓ ቤዝቦርድ ዝበሃል ክነጋጥም ከለና ዝኾነ ጋብ ኩፍተት ዘለዎ ክራክ ዘለዎ ነገር እንድሕር ኮይንኻ እቲ ኣሌክስ ኮኬን ዝበሃል ተጠቒምና ሕብሪ ክንለኽዮ ንኽእል ኣብዚ ክንፈልጦ ዝግባአና ሲሊኮን ክንጥቀም ከለና ሕብሪ ዝልከሎ ሕብሪ ዘይልከሎ እዚ ማለት ድማ ሕብሪ ኣብ ንለኽየሉ ግዜ እቲ ሕብሪ ዘይልከ እንታይ ይገብሮ ይነጽጎ ማለት እዩ ምስ ለኸናዮ ነቲ ሕብሪ ልክዕ ይተፍኦ እሞ እቲ ሕብሪ ንበይኑ ይወፅእ እቲ ሲሊኮን ከዓ ንበይኑ ይወፅእ ስለዚ ሲሊኮን ክልተ ዓይነት ኣሎ ሕብሪ ዝልከን ሕብሪ ዘይልከን ኣብ ሕብሪ ዝልከ ቦታ ሲሊኮን ክንጥቀም እንድሕር ኮይንና ክንዝክሮ ዘለና ሕብሪ ይልከ ድዩ ኣይልከን ኣብቲ ሲሊኮን ናቱ ብራሽ ስእሊ ኣለዎ እንድሕር ዘይልከ ኮይኑ ድማ ነታ ብራሽ ክሮስ ዝኾነት ወይ ከዓ ናን ፔይንተብል ዝብል ፅሑፍ ኣለዎ ኣብኡ ሪኢኹም ክትገዝኡ ትኽእሉ ኢኹም ብዝሓለፈ ኣርእየኩም ነይረ ፍልሊ ናይ ኮክን ናይ ሲሊኮንን ዝሰራሕክዎ ቪድዮ ኣሎ ምናልባት ዝሓለፈኩም እንድሕር ኣሊኹም ኣብኡ ኣትኹም ክትሪእዎ ትኽእሉ እምበር እዚ ከምዚ እናበልና ከለና ኣብ ናይ محكاك كمزي زمتصون تي وول بيبر نغلطنا خلنا ب اي ثينك كمزي غزيو زنبره كويني سمعكا حاره غزي وول بيبر بوب كورن سيلين كوم دوما كاربيت منصاف مريت زلو اب غزيو موديل زنبره يمسلكا مالتي سو منالبات اب غزاهم بوب كورن نحنول كلنا ناي سيلين بوب كورن زلوكم بوب كورن مالت كاتي حرفف زبله سيلين زلوكم اندحر كوينو እሱ ምስ ግዜ ሉዝ እንድሕር ኮይኑ እንታይ ይኸውን እዩ ይተኸቢብ ከቢብናቱ ይወድቕ እሞ እሱ ክወድቕ ከሎ ድማ ንጥዕናና ሓደገኛ እዩ እሱ ኣስቤስተስ ዝበሃል ባእታ ኣለዎ እዚ ድማ ኣብ ላንግ ወይ ኣብ ናሲ ሳምቡና እንድሕር ኣትዩ ንጥዕናና ዓብዪ ፀገም ከምፀልና ይኽእል ብፍላይ ድማ ቆልዑ ህፃውንቲ እንድሕር ኣልዮምና ኮይኖም እሱ ኣብ ዝረግፈሉ ንዑ ሒዞም ኣብ ዝበልዕሉ ግዜ እሱ ሓደገኛ ንጥዕና እዩ ምናልባት ከምኡ ተቐሊጥና ወይ ከዓ ከምኡ ዘለና ሰባት እንድሕር ኮይና ኣብ ገዛና ብግቡእ ተሓኺኹ ወይ ከዓ ነቲ ሉዝ ዘሎ ቦታ እሱ ተቐሊጡ ክስራሕ ከም ዘለዎ ረከመንድ ይኸውን ምክንያቱ እቲ ናቱ ሳዕቤን ሓንሳብ ንዴኮሬሽን ኢሉ ዝተሰርሐ ክረግፍ ከሎ ወይ ኣብ ጥዕናና ግን ሳዕቤን ኣለዎ ምናልባት ከምኡ ዝረግፈኩም እንድሕር ኣሊኹም ቀሊል ነገር ስለ ዘይኮነ ንጥዕናኹም ኮነ ንጥዕና ፋሚሊኹም ኣብ ከምኡ ምጥንቃቕ ኣገዳሲ እዩ እምበር ኣብዚ ምእላይ ወረቐት ዝተፈላለየ ብማይ ክንጥቀም ንኽእል ኢና ወይ ከዓ ወርም ናይ ታፕ ወረር ተጠቒምና ከምኡ ድማ ቬኒገር ብምሕዋስ ወይ እውን ብኖርማል ማይ ጌርና ስፖንጅ ብምጥቃም ክንጥቀመሉ ንኽእል ኢና ምናልባት ከምዚ ዓይነታት ቪድዮ ክትሪኡ ምስ ትደልዩ ኣብ ዝሓለፈ ስራሕክዎ ቪድዮታት እውን ከምኡ ስለ ዘሎ ተመሳሳሊ ንዑ ብምርኣይ ካብኡ ሓሳባት ክትወስዱ ትኽእሉ ኢኹም እዚ ናይ ገዛ ናይ ስራሓት ገዛና ዘቕርበሉ ቻነል እዩ ምናልባት ሓደስቲ ኮንኩም ከምዚ ዓይነታት ቪድዮታት ክትሪኡ ምስ ትደልዩ ድማ ነዚ ቻነል ፈሎው ብምግባር ከምኡ ድማ ዘለኩም ሓሳብ ርእቶ ኮመንት ብምጽሓፍ ናብ ካልእ ሰባት ንኽባጻሕ ሼር ብምግባር ነዚ ቻነል ንምዕባይ ይሕግዝ እዩ ስለዚ ሓወኹም ገሬ ኩሉ ግዜ እቲ ናባኹም ዘብሎ ገለ ኣብ ገዛና ንጥቀመሉ መሳርሒ ክኸውን ከሎ ገለ ከዓ እቲ ናይ ገዛና ዘለና ቀይርና ከመይ ክኸውን ከም ዝኽእል ቢፎር ኤንድ ኣፍተር ዝጥቀመሉ ወይ ዝዝርግሓሉ ቻነል እዩ ገሬ ፕሮዳክሽን ኢልኩም ድማ እቶም ዘይረኸብኩሞ ዘለኹም ፈሎው ክትገብሩ በዛ ኣጋጣሚ ብትሕትና ክሓተኩም ይደሊ ኣብ ቀጻሊ እውን ኮሚታት ዓይነታት ስራሕ ናይ ገዛ ሪሞደል ወይ ከዓ ምስ ናይ ሪል ስቴት ዝተኣሳሰር ክትፈልጥዎ ትደልዩ ነገራት እንድሕር ኣልዩ ዝሓለፈኩም ሰባት እንድሕር ኣሊኹም ኣብ ቀደም ዝገበርናዮ ምስ ሪል ስቴት ከመይ ገዛ መጀመርያ ዝገዝእ ገዛ ሰብ እንታይ ሓበሬታታት የድልዮ ብኸመይ ክገዝእ ከም ዝኽእል ኢንፎርሜሽን ክረኽቦ ዝኽእል ሓገዛት ዝገበርናዮ ዕላላት ወይ ኢንተርቪው ኣሎ ኣትኹም ብምርኣይ ነቶም ሪል ስቴት እውን ቴሌፎን ናምበሮም ኣብኡ ገዲፍና ስለ ዘለና ኣብኡ ብምእታው ደው ኢልኩም ክተዘራርብዎምን ሕቶታት ተልይኩም ሕቶኹም ክምልሱልኩምን ይኽእሉ እዮም ከምኡ ተወሳኺ ምስ ናይ ኢንሹራንስ ዝምልከት ናይ ኣክሲደንት ሓደጋ ስራሕ ክኸውን ይኽእል ሓደጋ መኪና ክኸውን ይኽእል ዘጋጠመና ናትና ከመይ ጌርና ክሌም ክንገብሮ እንኽእል ዝሕብር ሓበሬታ እውን ምስ ናይ ጠበቓ ናይ ስነ ሕጊ ወይ ከዓ ናይ
ፐርሰናል ኢንጁሪ ዝምልከት እውን ዝገበርናዮ ዕላላት ኣሎ ኣብዚ ቻነል እዚ ኣትኹም ክትረኽብዎን ከምኡ ድማ ቴሌፎኖም ብምውሳድን እቲ ዘድልየኩም ሕቶታት ወይ እውን ሓገዛት ዘድልየኩም እንድሕር ኮይኑ ካብኡ ክትረኽቡ ትኽእሉ። ኣብ መወዳእታ እምበር ልክዕ ከምዚ ትሪእዎ ዘለኹም እቲ ወረቐት ተኣልዩ ሕብሪ ተለኽዩ ንቡር ቦትኡ ተመሊሱ እቲ ዝነበረ ናይ ቀደም ኣብ መወዳእታ ከምዚ ትሪእዎ ዘለኹም ብርሃን ዘለዎ ወይ ከዓ ፎኪስ ብሩህ ክሽነ ኣይሚን ባትሮን ኮይኑሎ ማለት እዩ። ደሰም ክንሱ ወረቐት ብምእላይ ጥራይ ዝተገብረ ሪሞደሊን ማለት እዩ። ኣብ ናትኩም ዘለኩም ከመይ ምኾነ ኢልኩም ዶ ተሓስቡ ኣለኹም? ስለዚ ከምዚ ዓይነታት ምስራሕ እትደልዩ ሰባት እንድሕር ኣለኹም ምናልባት ዝበዛሕኩም ተሓቱኒ ገሬ ኣብ ከተማ ፊላደልፊያ ፔንስልቬንያ እየ ዝርከብ። እቶም ተሓቱኒ ሰባት ምናልባት ኣበይ ምህላዊ ዘይትፈልጡ ካብ ከተማ ፊላደልፊያ ኣብ ፔንስልቬንያ እየ ዘለኹ ኣብ ዩኤስ ማለት እዩ። ኣብ ቀጻሊ ብካልእ ስራሕ ክሳብ ዝመፀኩም ሰላም።